علی اکبر شیدا از تاثیرگذارترین موسیقیدانان و ترانه‌سرایان دوره قاجار بوده. از مهمترین آثارش میشه به امشب شب مهتابه، بوتچین، در فکر تو بودم و ناوک مژگان اشاره کرد. امروز میخوام بهتون آهنگ زیبای سرو خجل از آثار علی اکبر شیدا رو که استاد شجریان رو به زیبایی در آلبوم پیام نسیم اجرا کردن رو بهتون آموزش میدم. ای که به پیش قامتت سرو چمن خجل شده کوک سازمون دو فا دو هست. تو این آهنگ ر کرون، می بمول، لا بمول و سی بموله. فا دو فا می ره می ره دو می فا، فا دو فا می ره می ره دو می فا، سو سول فا، فا فا می ره سی دو ره می فا سو، فا فا می ره. ببینید سو سول فا، فا فا می ره. اینجا ره راست خورد، بعد با چپ راست شروع کنیم، با چپ میزنیم سی بمول رو، سی دو ره می فا سو سول فا، فا فا می ره. دوباره از اول تکرار میشه. فا دو فا می ره می ره دو می فا، فا دو فا می ره می ره دو می فا، سو سول فا، فا فا می ره سی دو ره می فا سو سول فا، فا فا می ره. ره می فا ره می فا، فا سول فا می می ره می دو ره می دو ره می می فا می ره دو فا. ببینید میخوایم بزنیم فا ولی از می بمول میاریم رو فا، فا دو ره می دو ره می می ره دو. قسمت آخر میزنیم سول لا سی لا سول سول فا فا می فا، سول لا سول فا فا می می ره می فا، سول فا می ره، فا سول لا سول فا فا می می ره. ببینید فا سول